بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. براتو عزيزة ميدين توكا هنشي لهتي وحدستي كتو وحدة أغا عبادتكو بدا أجر وفزيلة باز تيبي يا باز وحدة عبادتي ترى رسيتي هنشوكي ليلة القدر. رب العالمين فرماته ليلة القدر بارا ليلة القدر خير من 1000 شهر. كي يبقى ليلة القدر شباتو عبادت كني أمي يكي شبه عبادت 1000 شبه 1000 ماه عبادتاتي هم شترين او يك روچي هم استي كي ये रोचा तो रोचक दाश्त तर सजने साले गुना तई माफ बा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله. के आशुरा रोचा तो रोचक बीते ते पिछले साल गुना माफ बनते या रूची रूचगी सुब्हानल्लाह रब्बिल आलमीन फजल करम ये उम्मत सरा बेचारे प्रातो अजीजा या रूची रूचगिया तर सज्जन साल ये गुना माफ बनते ओ हदीस ने तो कहत कर के सहाबा फरमाते रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम देवा के इन ये रोचा यहूदियानी ونصرانيا كرة بنا يزتي أستين تعظمه اليهود والنصارى. ولا رسول صلى الله عليه وسلم فرمايته لئن بقيت إلى قادم لأصومن التاسع. ولا ما ديم سالا زندق بتا ولا ما نهمي روچا هم روچك دارا. ولا همشي عاشوراء فضيلة براتو عزيزة وشتر چیز همشي هم كعاشوراء روچا ما دهمي تاریخ پیسر یا روچی هم روچک بداریں. اگر 9 و 10 ما روچک داشت نکو بڑا ما 10 و 11 روچگا بداریں کہ یہودیانی و نصرانیانی مخالفت ای چیزا بیتے و یهودی نصرانی ای چیزا ای روچا روچک دارنتی و که 10 روچا که امی روچا رب العالمین موسی علیہ السلام قوم گوما نجات داتا چه فرعون چمی کہا روچک دارنتی ای روچے او مسلمان رسول صلی اللہ علیہ وسلم سنت طریقہ 9 یا 10 روچک دارا یا 10 و 11 روچک دارتے اور اللہ کے رحمت دعا لوٹا کہ ہمارا یہ روچے روچ گیا توفیق بدنتے ہمارا عبادت کرنے کے توفیق بدن. هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.